धिक्का दे रहे हैं पुलिस वाले, ये कोई शराफत थोड़ी है। और वे तो थोड़ा बेसी कराने दो जे। هي هڪڙي گاڏي هئي ختم ٿي وئي، هاڻ بيٺا آهيون. سنڌ جي ٻئي نمبر وڏي شهر حيدرآباد ۾ اٽي جي نالي تي ماڻهن جي تذليل جو سلسلو جاري آهي. مختلف جاين تي لڳل سرڪاري اٽي جي اسٽالن تي عورتن ۽ مردن جي وڏي رش رهي، جڏهن ته پوليس روايتي انداز اختيار ڪندي ماني جي تلاش ۾ آيل ماڻهن مٿان ڪڙڪي پئي، کين ڌڪا ٿاٻا ڏيندي ڇڙوڇڙ ڪرڻ جي ڪوشش ڪندا رهيا. اٽي لپ جي حاصلات لاء آيل ماڻهن پنهنجا Mehboob news network T V سان ويچار ڪجهه هن ريت ونڊيا. ذليل ڪر رهي هم ڪو، هم ڀي صبح سي کڙي هوئي هين، اب ليڊيز ڪو تو ليڊيز صبح سي کڙي هوئي هي، اب يي دي رهي پوليس والي ڌڪي the رهي نه همين، پوليس والي جو نه ڌڪي the رهي يهان پي، بولا نڪلو يهان سي تمهارا آٽا هي هي نهي يهان پي، صبح سي ذليل هو رهي هم لوگ جو نه يهان پي صبح. ماڻهو ويٽ اٽو وٺڻ ٿو يا بيسي ڪرائڻ ٿو اچي. لائن بهت زياده ٿي اور ادھر آئي ادھر بھي خوار ھوئي ادھر بھي نھي ملا الله نمبر آيا آٽي ھي ختم ٽرڪ ھي خالي ھو گيا ھمارا نھي ملا نھي مل رھا آٽي ھي نھي مل رھا ھا. ڏي سان صبح سان آيو هيٺ آيو هتان آٽا وئي هڪڙي گاڏي هئي ختم ٿي وئي هاڻ بيٺا آهيون چئي آٽا. آٽا نھي مل رھا ھي سب ادھر کڙي ھي صبح سي اپنا ڪام سي چھٽ ڊنڊي مار رھي اور بولي نھي آٽا چلو ادھر سي ڀاگو. وڃ ته هتي ختم ٿي ويو، اتي وڃ ته اتي ختم ٿي ويو. بس ڪيڏي مهل کان بيٺا آهيو؟ جي صبح کان ئي بيٺا آهيون، رلون پيا صبح کان هينئر 5 ٿي ويا آهن ڪونه ٿا اچن. آئون پاڻ سائي جو مريض آهيان مون کي پيٽ. ضرورت هن ڳالهه جي آهي ته سنڌ حڪومت کي گهرجي ته فوري طور تي اٽي جي قيمتن تي ضابطو آڻي شهرين کي تذليل کان بچايو وڃي. ڪئميرامين ٽيم سان گڏ Ejaz Ali Khoso, M N N T V news, Hyderabad.